እዚ ብሓልዮት ሰልፊ ዴሞክራሲ ኤርትራ ዝፍኖ ድምፂ ሓርነት እዩ። ተጋዳሊት ኣስቴር መንያ ንወይዘሮ ኣስቴር ተሓጼን ሰሎሞን ቁም ነገራን ኣበርክታ ኣብ ዝተኻየደ ሃገራዊ ቃልሲ ዝነበራ ተራን ኣይኮነን ዶ ብቐረባ ምስ ኣስተጋደለ ተጋዳላይን ሓፋሽ ውድባትን ተራ ህዝቡን ዘይፈልጣ ብቁፅሪ ኣዝዩ ውሕድ እዩ። ኣስቴር ኣብ ግዜ ቃልሲ ሰገጥ ከይበለት ብልዑል ፍናን ተወፋይነትን ኣመራርሓን ናጽነት ኤርትራ ጉሁድ ዝገበረት ብድሕሪ ናጽነት እውን ንህንጸት ሓዳስ ኤርትራ እጅጋ ሰብሲባ ተዳለወት ተባዕ ተጋዳሊት እያ። ክቡራት ሰማዕትና ኣስቴር ካብተን ንሻን ዝደፍአት ፍሉጣት ተጋደልቲ ክነሳ እሞ ኣኽብሮትን ህቡብነትን ኣብ ግዜ ቃልስን ድሕሪ ቃልስን ናይ ብፅታ ዘይተነፈጋ ሕያዊትን ምስግንቲ ተጋዳሊት ሎሚ ኣበይ ኮንትሉ ትብሉ? ኣስቴር ብ1974 ዓመተ ምህረት ኣብ ንኡስ ዕድሚኣ ምስተን ቀዳሞት ብወፅሪ ኣዝየን ውሕዳት ዝነበራ ደቂ ኣንስትዮ እያ ተሰሊፋ። ምስ ዝነበራ ልዙብ ጠባይን ብልሕን ዓቕምን ነዊሕ ከይፀንሐት ፖለቲካዊ ትምህርቲ ድሕሪ ምቕሳም ኣብ ክፍሊ ተዕሊም ከም ኮሚሽነር መምህር ፖለቲካዊ ትምህርቲ ንሓደስቲ ተዓለምቲ ኮይና ኣብ መደበር ተዕሊም ተመዲባ። ኣብዚ መደበር ፖለቲካዊ ትምህርትን ወተሃደራዊ ሕግን ስነ ስርዓትን እናምሃረት ከምኡውን ብዝነበራ ብሉጥ ጠባይን ትሕትና ናይ ምስማዕን ምርዳእን ዓቕሚ ንብዙሓት ሓደስቲ ኣብ ቃልሲ ክቕፅሉን ተወፊዮም ሃገራዊ ግብኦም ንኽፍጽሙ ኣብነት ብምዃን ንቃልሲ ዝበቕዑን ዝበቕዓን ካድራት ሰራዊትን ዝመልመለት ረዛን ካድር እያ። ኣብ መደበር ክፍሊ ተዕሊም ብሌቃት ኣብ ዝነበረትሉ ከም ሓላፊት ናይቲ መደበር ምስ ኩሎም ብፅታ ብስኒትን ትግሃትን ክተገልግል ከላ እቶም ሽዑ መራሕቲ ግንባር ናይ ሎሚ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ከምኡውን ሚኒስተር ማሕሙድ ሸሪፎ ሕጂ ኣብ ትሕቲ ቀይዲ ዘሎ ነቲ ኣብ ውሽጢ ክፍሊ ተዕሊም ዝኸይድ ዝነበረ ንጥፈታትን ምዕባለታትን ክዕዘቡ ምስ ኣስቴር ክላዘቡን ብተደጋጋሚ ይመላለሱ ስለ ዝነበሩ ህያው መሰኻክር እዩ። ኣስተዋፅኦ ናይ ኣስቴር ልዑል ብምንባሩ ድሕሪ ስትራቴጂካዊ ምዝላቕ ኣብ ክፍሊ ተዕሊም ኣብ ዓራቅ ተጠርኒፉ ኣብ ዝነበረሉ ብደረጃ ናይ ክፍሊ ሓላፍነት ብልዑል ተወፋይነት ንብኣሽሓት ዝቁፀሩ ተዓለምቲ ኤርትራውያን ከምኡውን ብኣሽሓት ዝቁፀሩ ንትምህርትን ተመክሮ ንምቕሳምን ዝመፁ ተጋደልትን ተዓለምትን ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይን ግንባር ሓርነት ኦሮሞን መሪሓ ብፅፈት ኣልያን እዩ። ዝተገብረ ስትራቴጂካዊ ምዝላቕ 1978 ዓመተ ምህረት ኣብ ኣእምሮ ተጋደልቲ በሰላም ስግኣትን ከይሕድር ኣብ ዝተኻየደ ጎስጎሳዊ ስራሓትን ዓበይቲ ሰሚናራት ሞራል ተጋደልቲ ክብ ኣብ ምባል ንዝተናውሐ ቃልሲ ክዳለውን ዝጎስጎሰት ተጋዳሊት እያ። ኣብ 1977 ዓመተ ምህረት ዝተገብረ ቀዳማይ ውድባዊ ጉባኤ ተወኪላ ነቲ ሽዑ ኣብ መሪሕነት ዝመጽ ኣካል ኣብ ምምራጽ ተራካብ ዝነበሮም እያ። ከምኡውን ብ1987 ዓመተ ምህረት ዝተገብረ ውድባዊ ጉባኤ ተወኪላ ካብተን ንመጀመርያ ኣብ መሪሕነት ክምረጻ ትፅቢት ተገብረለን እኳ እንተነበረት ኣብዚ ምርጫ እዚ ንምእታው ግን ዕድል ኣይረኸበትን። ብ1984 ዓመተ ምህረት ምስ ተጋዳላይ ማሕሙድ ሸሪፎ ኣባል ፖለቲካ ቤት ጽሕፈት ዝነበረ ተመርዕያ ንወዳ ኢብራሂም ማሕሙድ ሸሪፎ ኣብ ሜዳ ኤርትራ ወሊዳ። ብ1989 ዓመተ ምህረት ካብ ክፍሊ ተዕሊም ናብ ክፍሊ ህዝባዊ ምምሕዳር ተመዲባ ብገድላዊ ስራሕ ንሃገር ኣሜሪካ ንወዳ ኢብራሂም ሓዲጋ ከይዳ። ኣብኡ ሓፋሽ ኣብ ምውዳብን ምንቃሕን ተዋፊራ ክተገልግል ድሕሪ ምጽናሕ እንደገና ንሜዳ ተመሊሳ ብመሪሕ ተራ ገድላዊ ዕማማታ ድማ ቀፂላ። ሰላም ጓሌርትራ ሓቂ ንዕምራ ንዝኾነ ኮነ ንዘይኮነ ኣይኮነን ረቢ ዝግሄር ምስክራ። ሰላም ጓሌርትራ ወርቄን ሓደራ ማእሪራ ጻሕቲራ ጾማ ሓዲራ ጆባእ እንጌራ ይስድስ
سلام والإرترا بركين هاجرا يكألا عتيقا زنارا ورساي عتيقا نجنبارا صلقا من يوز دفران بانديرا من يوز دفران إرترا سلام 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 والإرترا كندو غيرو نزفكرا كندو غيرا ولا أستير بشعن 1994 عام تمهرت أستجبر سلساي ودبا وجبائي كما سندائت أكل جبائي كنا تمريتا أفت جبائي دما أبال ما أكلاش ما قلة بمكان نزل على مرحلة الطريعة بدحرزي أب منستريون سب أو دحنة كم حلافيت كفلي محبرة قداي كوينا سرحنا قتلت بزي تفلت مخنيات كسرحة تسكيلة كم زعينة كنتات كلا دما بشحن 1998 عام تمرت عدل محدرة مرتي نحبرات منقصات أمريكا وهيبوا زنبرة كم زسرز كويني أستير نتي كبر نقسمتان هيوتان زوفيت له هجر إزي قبل على ستأسه هندبتات قا انت أجد أما بقو كي تفنا بدت كابتي ما أبال ما أكلاش ما قلنا سرحة يكون أبال ما أكلاي بايتو دك أنستيو زنبرة عمامات كي تقللت نستفكموت حلافنت بتجهات فتيمايا دحري نقل عمتات كافرح مدسكال كافرح بدرس كله كله مخنيات كي تقلت الله اندجنا بدرجة دايركتور جنرال عم محبراوي أقول قلوس زبعان سبات الندبة من قستاوي صراحة إن أكايدت إن كلا أبالات بايتو هزبا قنبار حرنت إفرا قلب أخيبا نمملا أبزدا لو أخيبا قلب زوار ملأختي كتاما أسفيرة بزدما بعسر شو من تمسكرم كلتشحن حدا مسكال أوت بطقتا أفتحت أيدي كمتأسوخني كبرات فتخاتات التي مدبنا اسكين دحيت ملس لنا أستير انتاي كونجيرات خون إلنا حبيرنا نحسب اسكي جيراتو تخون زبل تخلوتات نزرزر أكايدا منقسي نقيفا رؤيتا قليقا تزاريبا قصبيسا إذس مسارحة ألا أخوينا مالديو أموخي دحري نويحن مريرن تقادلو إذن عمتات أبرخا إرترانينات أنت حجران حرنت هزبان كرتت زبلت تقادليت عبيت مأسرتي تريفان أزلو عمتات كتحلفتي بمجمريا مني فريدوا دحركي بيناي حقي بناي من حق تفريدا نمخانو منزل دقو حقي ساعدين ناي أسير ما أسرتي أبقى رأي تحت إيروز ترف قدايا يكونن أبزي كنمهارون نخيل تمرتي الله إذا خاء إرتراوي سلمنتاي تقاديلو سلمنتاي هاقريلو سلمنتاي كبلوت عدني أبرخان كرتة نحلفو يحرزو كل خير سلمنتاي تأثيرو زعم السلو حتوتات كن حتى دو أي قبأنان إذي نسمعتنان حزبنان زحدق نلسن خردني اوكي نسي الله حدنتنا ثانك يو اقواريص اكي هراي حجي مسغاشاي كا حجي እንደገና ተመሊሰ ለኹ ናይ ጋሻይ ሓው ስራፊኤል ካብ ዓዲ እንግሊዝ እዩ ያ ስራፊኤል ሓወይ ከምቲ ክገልጸልካ ጽናሕኩ አቀዲመ መጀመርታ ኣብቲ ናይ መጨረሻ ላስት ሚኒት ይድባል ኣብኮም ዓይነት ረኺበ ሃዊኸ የእትወካ ስለ ዘለኹ ኣይተሓዘለይ የሬታ ሓትታብ ቅድመ ህዝቢ ሙሉእ ምድላው ወላ ሳይኮሎጂካሊ ወላ ማቴሪያሊ ዝኾነ ምድላው ከይገበርካ የእትወካ ዘለኹ ግን ብርግጽካ ትፈልጦ እዩ ምስክርነት ትህብ ዘለኻ كنت ندلي ولا تديرخبنا جن كابخا أدسان كم زي اللي أمن حجي أب حدري جعلنا بالتوك كموها أب حدري جعلنا فيسبوك يخاد لها لايف يخ محل في البرنامج أب حدري جعلنا بالتوك لعلمي تزخونو سمعتي ويتخطط للناس مدب بغص علي مسانام سيوم الله أب فيسبوك بشحات زغط سر حزبي نز برنامجنا يكتاتلو له
ካው ሓሊፉ ምስ snitna.com ብምትሕግጋዝ ካ ነዚ ፕሮግራምና ብግቡእ ቀሪጹ ናብ ኣሰና ቲቪ ይሕልፈልና ስለ ዝኾነ እቶም ኢንተርኔት ብግቡእ ዘይበጽሖም ወገናትና ብፍላይ ውሽጢ ዓዲ ዘለው ኤርትራውያን ይኹኑ ኣብ ከባቢ ኤርትራ ዘለው ካ ብመንገዲ ሳተላይት ቲቪ ብመንገዲ ኣሰና ቲቪ ካ ክበጽሖም ማለት እዩ ዝመደብ ንሰርሖ ዘለና ስለዚ እስኪ ቅድሚ ናብቲ ናይ መደብ ምእታውና ነዚ ወርሒ መስከረም ወርሒ ፍትሒ ወርሒ ግዳያት ፍትሒ ኢልና ወርሒ እስራት ወርሒ ጀጋኑና ኢልና ንዝክረሉ ዘለና ወርሒ እዩ ስለዚ ቅድሚ ክልተ ሰሙን ንሓውና ተጋዳላይን ጋዜጠኛን ኣማኒኤል ኣስራት ምስ ቤተሰቡን ምስ ዕርኽቱን ኮይና ዘኪርና ያውዒልና ኣብ ዝሓለፈ ሰንበት ንክልተ ሰብ ሓዳር ማለት ሰብኣይን ሰበይትን ጀግና ተጋዳላይ ጴጥሮስ ሰሎሞንን ጀግና ተጋዳሊት ኣስቴር ዮሐንስን ክንዝክሮም ውዒልና ትማሉ ንጀግና ተጋዳላይ ሃይለ ወልደትንሳኤ ክንዝክሮ ኣምሲና ሎሚ ከዓ ነርባዕተ ጀጋኑ እሶም ከዓ ጀግና ተጋዳላይ ማሕሙድ ሸሪፎ ጀግና ተጋዳሊት ኣስቴር ፍስሓጽን ጀግና ተጋዳላይ ኤርሚያስ ደበሳይ ፓፓዮ ጀግና ተጋዳሊት ሰናይት ደበሳይ ንዝክር ኣለና ቅድሚኻ ሓያለፋይ ኣጋይሽ ኣፋኒና ሕጂውን ብድሕሪኻውን ክህልውና እዮም ገለ ቁሩብ ክህልውና እዮም ስለዚ ምሳኻውን ከምቲ ምስ ካልኦት ክንገብሮ ዝወዓልና እስኪ ካብዞም ኣርባዕተስ ንመኖም ኢኻ ዝያዳ ትፈልጥ ሞ ብዛዕባኦም እንታይ ክትብለና ትኽእል ክብለካ ኢለ እሞ መጀመርታ ሱራፊኤል እዩ ከምቲ ክብለኩም ፀናሕኩ እስኪ ይሰምዑኻ እንትለው እስኪ ሃለው በሎም ሱራፊኤል ያ ሞ ሃይለ በዝገር ካንደይ እድሜ ንሓፀር ግዜ ወላድ ተኾነት ኣነ ታ ዝፈልጣ ታ ታይ ዘላ በቀረባ ነገር ኣብ ሓንጎለይ ዘሎ ነገር ከካፍል መቸም ይብል ተዳለየት ዝኸውን ዝያዳ ንክስታይ ገበርኩ ግን ድሓን ዝኾነ ኮይኑ ሕጂ በዘለን ንክስታ ክገብር ሕጂ ሰምዑን ኣለኹም ዲኹም هو سمعوها لو دحدي سمعوها خوينم دحان كنغرونا يم حراي اسكي سرافيل قدمي نابتي قند بروجرامنا مئتاونا اسكي مس نفسخان اشتي يالالينا تغادالاي دينا نبل بيت تمرت سوراته مهاراي دينا نبل والله كم زخماي جبار دينا نبل انتينا نبل اي بس لوكا ليرترا مچم زي تغادللا سبيلن الى اي امن يعني كاتي ولا تا كوبا كمان زلعله سب كوبا ماي اقبلو حلف حسب كمان نصهم انت قادلي زبحال مخنياتو زا ايرترا زيا زمصت بمنتايا بحريكا بت تغادا لاي طراي كونن انتايدا بخلو تحزب زبركتو اسات هوي بملو تحزبي نزانات انت نختمت ابركتو هيوي سلازي حجينوس لاي كله دمر زمصه تساتفو እዩ ነዛናጽነት እዚኣ ኣምፂዋ ኢለ ዝኣምን ብኸምኡ ከዓ ብታሪክ ክስነድ ኣለዎ ምክንያቱ ናይቶም ፍሉይ ነገር ዝገበሩ ወይ ፍሉይ ኣበርክቶ ዝገበሩ ዝያዳ ኣብ ታሪክ ክስነድ ዝረአ እሞ ኣነ ብወገነይ ናይ ኩሉ ሰብ ኣበርክቶ ክጥቀስ ኣለዎ ዝብል ሕጂ ብዛዕባ ናይ ናተይ እንድሕር ኮይኑ ኣነ عن شمونتن كاب كرن نظام سكونه بيت مرتحرنت مهارينا بيت مرتحرنت قبال كله كرن نتاخرن مسكونت ناي تقادلتي تمرت تباهيلو بعد عالم سجد دايركتورز نبرلو معنا مهرنا نيروم بو مسرت كا ناتنت زي نظام سكونه كنقادلنا وطينا بالتي حجي تنادي باكراوند ندحر خوينو خا بحافشا انا اب سمرات وليده دحر بصراحه مخنيات ابو ياب كرن مستغيره اب كرن كاب قدامي كفلي اتي اب ازيلو تيزس كاب كلاي كفلي تماهيره حجي زناي عنا خنتا سنبرلو
أنا أكرنا له صبوا كره تي كلها ولا عتنا ورقصات أبقى يستمعوا أبقى يذكره تذكروا لنا ناس والتي أبوان تقع كبري فوقنا كرن كوتاس تشفات تزبال نجر تي عندنا خا تقالتي أب كرن كحنا كله أبياسق كله ذيتات ولا أقول عقلنا نريان يرنا نسمع يرنا زي كم كستايكونو أب باكراوند حياته زي خانتي هجراوي سمعيتاتنا زدرخو مالتي بدأتا ناب ميرابتو زوستك كمان كسنا بلزي أبدم كاس لزعتي هجي كاو أسمرا تمليسي أب أسمرا شو أبلا سالم مهرنيري أبلا سالم كاب كوبون تماهيري كاب كوبون خاشر نظام سمتي ميدا وزينا مالتي عم ميدا خاشرو ناشتي خم تماهلنا كاب كفل تعليم تمليسا لبيت مسوراتي بيت مسورا كاب حمشاي كفلي تمرتي جميرنا سقاب مانيان سلستن اب تمرتي تسبيلا نيري دحار سماليان سلستن مسكولا زمانة تواحلو ممهران كوينا ندحر مسمر اب وشتي تقاطنا ازلو بوتا او ممهران كوينا تمدينا كاسماليان سلستن سقاب سماليان شدشتنكا او المهر نيرنا مالتي دحرز مانا شدشتن أنا تغييره عب بحل ودب ألو هو سمعك أحدو هو أبو يمدب مالتيو عرفت بحل ودب نتاعي سرحين يرون دحرجكم سنة باب يعني سنة باب مالت كم أرتيست خينه هو على كوينة تمديبه تسرحنا عند حكوينه تنافي بروباغندا نايتي ودب استفعل عليه كارتون مقبار بوستر مقبار زي كبعان مقبار دروين مقبار استفعل عليه خطاس عفتنا بروباغندا نساتف نيرنا مالتيو نازلنت كا كم ساعة يكون آتية مالتيو نحن نازلنت anyway I'm confusion لذاتنا درجة بروح سرحة لأنه إحنا نازلنت مخنياتو تودب نبعلو أب أكني نازلنت آتيو تودب كم منقستي كاب ودب نعم منقستي ساقاقر المنقد فتر تي استقبرقن بحفشان تي سلطان إساس بتلو منقدي سلسة فترة كل زنبرة تقارن لنا حزوا قنبار أكندي أب صراحة تسمد أب confusion كبزات تجارو أموداتها أب هيوتنا أب قطاس سبنا ناتو مقدي أستيقظ بنيرو بتحريو خاطر 9 مسكونة قدمي 9 كلتن يونيفرسيتي أتينا مالتي بناتنا تعري يونيفرسيتي بساعتنا كاب يونيفرسيتي حنت عملت مستمهرنا منقسي إرترانتي نحنا يونيفرسيتنا سلزي تدلي أو جمنا مالتي سلزوتنا شعو بكا بناتي تعري حفتي يا وزاس لزنبرت سكولاشيب رخيبات اللي سكولاشيب رخيبة نعطي كابعت لنا حدا وسم جزية تماهيرة كاو شعونا عد انجليز مزي أبزخات مرتيقات سيلة مالتي كاو وديه حجي أو عد انجليز أمت ألوهم زي مالتي نعطي باكراوند قرم حراح صبوتي أنا مغنياتو زي باكراوند زي نتي زقصل حتتاتنا ون صبق بايتا سلاز فتره ليو بخالا يكون اما I think كاب بيت مرتي سورا جميركا سقع تقالالاي دحريو ابتي مجمرت عامتات نصانت مچم مسبوزحات الرخيبكا خون خلي نرؤسوتي ناي سنه طبباوي سراحات نرؤسو مستوم زلعلون كراخبكا زخلي مو كابزوم نايلوم معلتي نذكرهم زلنا هبوبات جغانونا اسكن منهم يخاب صبوق غيركا تفلطو بزعبا منهم زياده مسكرنت كاتب تبعت سمعك محمود شريفو استير فسحاصين إرمياس دبساي بابايو سناي دبساي زيم يمزلونا نايلوم معلتمو انت كتب لنا تخيل منالبات اب نفس وقفهم اندحر
ننشتي يفلط لك ننفس وقفهم دحان كتبصحهم تخيل لك نو ابز سب زي نحرلك خا نتحدث صبوق يلك تقول صوت تخيل لك اسكي منالبات نبغى غرفوتي تاشمو alright حانتي تمي تخور زربا مزرابي ك سب فلط ازلو ነገር እንታይ ንድሕሪልኩም ካብዞም 4 ጥቆስ ዘለው ሰለስተ እዚኦም ደቅሓትን እዮም ናይ ኣስቴር ሰናይት ኤርሚያስ ማለት እዩ እዚኦም ሕጂ በቀረባ ማለት ደቅሓትን ይክለኩም ከለኹም ነደይ ደቅሓትና እحنا ሕጂ ደቅሓትና ኢና ንብሎም በሓፈሻ ምክንያቱ ኣት ፋሚሊዮም ኩሉ ግዜ ስለዚ ናብ ሰናይት ናብ ኤርሚያስን ናብ ኣስቴርን ይኻ ትመጽእ ዘለኻ መስለኒ በቃ ሕጂ ንሸሪፎ በስቴር ዝፈልጦ ማለት እዩ እወ ተረዲኒ ኣብ ሜዳ ተመሪዖም ቆልዓ ወሊዶም ገለ መለ ሕጂ ኣብቲ መርዓት ሕፁነት ኣብ ገለ መለም ከለዉ ንዕኡ ክመፅሖም ኢልና ምስከድና ሸሪፎ እንታይ ዓይነት ሰብ ምዃኑ ሻለቃ ሕያዋይ ምዃኑ ብጣዕሚ ሓላይ ምዃኑ ገለ መለ ንሪኦ ነርና እምበር ከምዚ ብዕምቀት ኣነ ሸሪፎ ብወረተ ዘይኮይኑ ከምዚ ኣነ ፐርሰናሊ ፈልጦ ኣይብልን እየ ስለዚ ደፊረ ብዛዕባኡ ክዛረብ ኣይክእልን እየ ብዛዕባ ኣስቴርን ሰናይትን ኤርሚያስን ግን ብላይ ነስቴር ፀይዳ ክዛረብ ማለት እዩ ኣስቴር ሕጂ መዓስ ዝፈልጣ ቅድሚ ሜዳ ምውፃእ ኣነ ከረን ንቕመጥ ነርና ሕጂ ካብ ከረን መጀመርታ ቁርባን ክገብር ኢለ ኣብ ኣስመራ ይመፅእ ማለት እዩ ኣስመራ ኪዳነ ምሕረት ኣውየ መጀመርታ ቁርባን ትገብር ሕጂ መጀመርታ ቁርባን ገብር ከለኹ ስድራይ ኣብ ከረን ስለ ዝነበሩ ኣነ ኣብ ኣስመራ መጀመርታ ቁርባን ክገብር ኣብ እንዳ ኣስቴር ገዛ ይዛቱ እንዳበይ ፍስሓት ማለት እንዳበይ ፍስሓት ወይ እንዳበይ ፍስሓት ገዛ ሓኣቱ ከለኹ ሕጂ ኣብኡ ከም ስራሕት ምስኦም ነዊሕ ገይረ ማለት እዩ ትምህርቲ ክርስቶስ ክትመሃር ገለ ምክንያቱ መጀመርታ ቁርባን ክትገብር ተኾንካ ኣቐዲምካ ናይ 2-3 ወርሒ ናይ መጀመርታ ቁርባን ትመሃሮ ኣሎ ከም ኮርስ ዓይነት ትወስድ ማለት እዩ ሕጂ ኣብኡ እንከለኹ እየ ነስቴር ንመጀመርታ ግዜ እንታይ ዓይነት ሰብ ክምዃና ዝሪኣ ዝፈልጣ ከም ሰብ እንታይ ዓይነት ባህሪ ከም ዝነበራ ዝረኣየኒ ማለት እዩ ሕጂ ኣብቲ እዋንቲ ካብ ብምልኦም እቶም ስድራ ቤት ናይ እንዳበይ ፍስሓት ማለት እዩ እታ ብጣዕሚ ኩሎም ናይ ባሓቂ ብናይ ፋሚሊ ብናይ ምሻሎ ብናይ ቤተክርስትያን ስነ ስርዓት ብናይ ቤተክርስትያን ኣተዓላልያ ገለ ስለ ዝዓበዩ ብምልኦም እቶም ስድራ ቤት ንሕሪኻ ኩሎም ሩህሩሓት ኣብ ሓልዮት ናይ ባሓቂ ንሰብ ምሕጋዝ ኣሎ ኩሉ እቲ ጠባያቶም ካብ ናይ ካልእ ሰብ ክትሪኦ ከላ ፍልይ ዝበለ እዩ ግን ኣስቴር ካብኦም ንላዕሊ ዝያዳ ነይርዋ ማለት እዩ እጂ ንሳስ ዝጋዕ ክንደይ ሓልዮት ከም ዝነበራ ዝገልፀልካ ሕጂ ኣብቲ ከባቢ ገዛውቶም ኣብ ጣባይ ገዛውቶም ነይሩ ኣብቲ ገዛውቶም ጎረባብቲ ይኹኑ ወላ ሓለፍቲ መንገዲ ነስቴር ዘይፈልጣ ይነበረ ስለምንታይ እዮም ሕጂ ስጋዕ ክንዱ ዝፈልጥዋ ዘለዉ ምክንያቱ ንሳ ናይ ባሓቂ ሓልዮት ካብቲ ስድራ ሓሊፋስ ንጎረባብቲ ነመገዲ ንለማኖ ኸይዳ ኣብ መገዲ ኮፍ ኢላ ተዕልሎም ምግቢ ተምፃሎም ከምዚ ክስታይ ትገብረሎም ስጋዕ ክንደይ ከምዚ ናይ ሓልዮት ናይ ክስታይ ከም ዝነበረ ንክገልፀልካ እዩ ርህርህቲ ሰብ ከም ዝነበረት ሕጂ እቲ ባህሪ እቲ ሒዛያ ንሜዳ ትወፅእ እዚ ባህሪ እዚ ኣብ ውሽጣ ኩሉ ግዜ ዘይጠፍእ እዩ ናይ ሓደ ሰብ ባህሪ ኣብ ውሽጣ ኣሎ ኩሉ ግዜ እዚ ንዑ ሒዝካ ትወፅእ ሓደ ሰብ ርጉም እንድሕር ነይሩ ሜዳ ምስ ወፀ እቲ ባህሪ እቲ ኣይገድፎን እዩ ዲቃኒ ኣብኡ ምስ መፀ ክማን ግድን እቲ ባህሪ የንፀባርቕ ማለት እዩ ሕጂ ከምዚ ዓይነት ሰብ ኮይና ኣነ በዚ ዝፈልጣ ሓላይ ሰብ ሕጂ ወፂያ ንሳ ወፂያ ምስ ተባህለ ኣነ ዝክሮ ቆልዑ ኮይና ኣስቴር ወፂያ ሓቂ
كلاتنا خصنا كنا مالتي وخمزي لكن منفس يسمع حكاي كتقادل كيدا خمس جيرا في الله قال مهانا قال مهانا ترى إذا كنا عبد الصدرة مش عارف كاختن نبحكي حبخ سايد نبرن كبري كبر نبرن سبات سوزخنة جي كم أبنت خاطريهم كم زيهم رول موديل مش تبلا لها كم يخاطريهم توم تقادي لهم سي بعلاستير تقادي لهم قدميو زكارياس تقادي نيرو كاب فاميلي مالتي إرمياس تقادي لنيرو هجي بعد إرمياس أين فلتو منينا أنا ري فلتني إرمياس تقادي له وتيلو خمجين برها خيجو كلا كلا نسمع نيرنا بالحري ماتي وقال أنا أي رحب كون قل خمز لك بزح ناتو ورثات سمع اللي خاني إرمياس قلنا إرمياس بعكاس الذي فلتو بزح كان خستاي أي تنفكاني مالتي بس تنفلنا مني نايستيري هجي بعكاس الذي فلتو مالتي سلازرا خايا هو هجي لتقارن تخاء ملأختي تراجع كونس invincible بحاله مش invincible كيف كحصوصته كوبي لير تواري شعفتي سبعات كرر كل ساعة أنا روعت ساعة وتيت ذي هرمون تيت هرمون بانسز قبل عبسنا بسمناه قال يزور ردير هجي أستير سمعهم جوين جرا قال سمع قال حسي باي كودس أنت أخوينا ما رسخذي level ما تصاب كان درجات حقير كحصوصته هجي ليس تسمع كلها كم أمك تكون حدني ردي هني هجي انتهي نعي نميدا سحبنا النحر إلكا إذن على أستير ميدا مطايب أستير هم جدا واتيا سنايت واتيا وين واتيا كالكاتم أتفاميلي زنبارو كاب بمول أتفاميلي سي لأن عيسرا هم واتيا ردي هني كاب حد فاميلي زي لأن عيسرا تكوني تقاري لهم حكا درجة فرقهم كاتسوي أمالتي فجي زم كلهم زوجوا كل زين عخا كم عبنا تكونوا خامالتي نحنا خا كم ممكن كون عبنا تكوني كخا كتوصت الميدا مالتي سيس بكا حجي أنا انتهي بالمسيرة بعد سيرتي تقالي للنيران تزي كونا انت عين سبات مخونا نيران كما عينت كستايل مخونا نيران مالاتو أصير بتمرتاح حتى برك يعني قبل المكون كنت معركلا كابتن زبالة عز بحالها مش على قبل بتمرتاح المسكرة اللي حد من الجعتات توسد دبرة سبس لازخونة ده حارة في بوتا خمانسي انت دكتور اللي حتكون انت كلا اللي حتكون عاوز ستايل مقابرة نيرا اتشيفمنت منطقة نيرا قلنا ميدا وضع فردي قاني هجي مكونن حوالو معنا مكونن مسخم أنت قاديلي مسخم عن حجي أب اسمرالو حجي مكونن نحر ريخاو كافتهم بتعب بلصعت تمهارو زدوري سقع جابان قال ماله تمهارو زوته حجي خمان أب ولا أب إيرترا حجي خمان كافتهم كيدا تباحلو أب زلعان الرحيم تجيب انتاي مبالي زيهم سبات زيهم سي الدين رحيمهم نيرهم تزخونوا زقدلوا نيرو تزي كونسي أبي بوزحوا نيرو قل انتاي مريضهم قدلي تقادي لهم سي مش عالكا نزي هاجر زياس نزا خوصوا مها إيرترا أب زيلا على درجة نختبت صح إلهم كستايز قواريهم مالتي يعني دي كم زعينة سبيعة لمبالي أنت عينت أستيرس أنت عينت سكم زنبرة نخل نايتهم كانوت بحفشة بزعبا ناي إرمياس كات بورا سمعو كنقرأ كاخلي قل كم ناي أستير جرس زيادة حدث سنكا أي كلمة مالتي أي ناي ملعوتلو سنايت ندحر كويلو بين سنايت مسانا كستاي نيرا باهلي هاجرا مرحم سانا نيرا
سنايت حج خاب ما أسير فلتا خاب قدم أب اسمرا صبو غير فلتا قولوا كلنا مالتي بزانات مزن نحنا نخيد كم سابسين هذا حقي طابت عمتي مسحة تصواتي كم زوج على كا قول علا ذي تنعتك همزي تصوتك تبلك سريع حوستي سوشيال بعد مشان سوشيال كم عينتها سنايت أجي ميراوت يا مستوى خمانة سنايت بحكي تمزيب لك عبدنا يستير أغني إن تزجر منها أنا قرن تايو سنايسي بسودان يا وجه السودان وجه أنا كيدي حسب عليه كاب السودان كاب فور السودان ميدا ممتازي كل سبي غيره كمية حمو ولا حسيبة خناتوس وجه سبي له خيدي له كاب السودان ده بس كابو خجادة الميدا خاتوس يعني حق زدنا نقدر من أنت السودان تلاقيها السودان ده أنا سدت نخت كيد وجه نخت كيد شلاعي خيكونت كاب سدرا كاب اسمرا كيد كلاسي بس وجه أنا أمريكا نقدر خاطر كيد أوكي هو تردين ستايلرو جد كاب السودان لسه الميدا هنخت مريتا أميرا شعو تقديدا مالتيو نحر ما رخيبيا مالتي أنا أبكرن رخبام كرن تقاراليس كويناس اتقى عتيقا تسريع حمس توم أحدوا أب كرن مسمتاتنا بتقزع لا بحكي كم زخستاينا مشالكا نفسنايت نفلتا أب سمرا جينسا جيرا قلملة سبطو ولا قلملة دحر عمينا أب كرن عتيقا خمزي أفرو جيرا تو قلملة شبرا قلملة توتالي ديفرنت مشالكا إيميج بتريهم كلها شيء نعم حق شوكي تقبر كذا جينا بحق حقوسنا مالتي كرن إسرائيل كنت احتاجنا حتى نيرنا خميو بيدا خميو قلملة ها علاليا فعل معها جوك ناقبرتها تألك قلملة نعم حق خصاع إن شاء الله كالجول زخانة سبع نهار كابكرن أنا تقالي لي 7 شمونتن مسكوتكو ليدا أب ما أسير رخبا مالتيو نحنا أب جلهان كله أو تمت مالتيو جلهان تي مسمتت جلهان تزخم لك كله سي أب زيرو مالتيو أب زي بيت بسرعة كلنا مال شو متى الكاريا مزيا لخا سميعة ولا بخالق سرح نو بخالق سرحة متى قلنا حنا رهيباتنا قال ملايا جاكم قال ملاياتنا دحر نحنا بدحريو كل مهاري لنا شعونا هاقراو مرحلة ما هاقراو مرحلة خايطة كله بحل المت مالتيو جي عفت بحالي كابتز نبرنا وناي بيت بسرعة نخبلا سرحات نخيدني أنا خبلا سرحات انتاينا نخدوا له مخلات كل مهار تبعيلو هنا نخيد كم سامر مسكوناسي تمرت قاريتنا 3 ورحي ناي سامر كورس كل مهار لنا نخيد مالتي جاء بهم زمدبنا عبس تفلالي أهدات نايتي وجب زنبره حجي أنا ناي آرت كلاس زنبرني أبحلي يخيد توم بحلي زبحالو حجي توم داس نتبب دا موسيقى دا تواصل قلمنا مالتي حجي توم داس نتبب أو مسكتكو أو سنايت سنحن مالتي سنايت أفتد بحل النيرة مالتي بقى شعور بحقوس منفس مشالكا جهم تبتكات لكات صوتك مشت فلايتي قستايك خوم كله أفتي بعد خيدنا ويلان زانكا يسير بحال نيرو حوزة مهرت يسير حوحنس أورغانيستا بيانو زوكي بيانو الجنعولي يسير كاب قلبنا خابس مراينا خابس مرا مهرنا نيرناي بيانو مهرنا جنسو بيانو ناوقعي توكالوت بعد سنايت نادرفا قلملزنا قلم درفتات نايبعن عثمان نايبعن
زي مالشمو بعد زمان باريا قالنا نادرفو بقى منو بشد كزانا قلنا بحضر نيرو اجي بقى انا خال نغري خال هوتي وانا تبيت مصورا فوت بتاعتي خاول حد خطاي تكبر نوركا ابزي حد هوتي تخلنا نيرو اجي anyway انتاي المبالي فنايتي خمس جوليا نيرا جوليا حقستي نايدر في مخلت لزلوا خبزي مش على لا حاجه خطعلك كلا نايت واسو خلت لزلوا خردي كادي هي وياتو لا كبزي مش على لايف الراي كان ነገር كم فيلم بترد لها خوي يسمعك خطعلك كلا طعم خصايا ما حد خصايا له كلت له كم جيت بعلم سنه كلا she was very كمزي سبت فوتو نبى حكي تتوابعك جوحات لك زخونة نجر مورالك زي سبر كسايت نبرك عدي كنتاس شالك أخم حبحت خاطر عايزة كورس كمان ديخا كوينا رول تسعود زخونة نجر نسخة مورالك خيتم كيف زخونة خستايك لمتأكا نفردي عفتي مسانا بعلم كلاسي تتوابعنا يعني رابالتي جس بصبو باول دايت قلتانا right عفتي بحالخا كم زرع خايو خمس تفولتو كل سب كم تفولتو كيلا موسيقينيا بيز جيتار تتصاوت نبحك كونفيدنتيا دغنا في كنا خلت الوا كنا اخذ معتي ابتواسوها خمزرا خا بالتعبي كيلا مالتي بهولسي جيفتد سب يا مالتي نبحك توحي واي تعدي الواي حجي لعلو كله قد انت الوا سنايت توفاي نتالو فردي كان جيفتد كتكون تخليها لين توفاي نتزيبلك قم نغير يبلك مكوح ندحر كوينكا انا هجي درافا يكون كده تمكح تندحر على النقل يعني اتناتي كيلت اما ياتلو مالتي سنايتكم كومي نبرت سنايت تازلاتا زلاتا كتب كتوفيا تفتنيرا فردي كان هجي بزي نبحك نسنايتي نبحك تمزقل سبع نبحك الفعل سرافيل نسنايتن نأستيرن حدري جاغانونا عمي أفلوتو زهبش قال شلمات كم زهبن تفلت ديها؟ أي سمعكوا أوكي تعديل له دحراي من البات بيّن دبساي كابتوم عدمات حادث لزخونه ولا رفائل ساتمون قلصو هونيم أبت دحراي كموصيوم يا نزياتن يكونوا نزوم كلهم حجناي جي 15 نطقسم زلنا بحفشا نسبعين شمونتن جغانونا عمي افلطو يبي سوم طرايوم جغانو يلو زي كونسي كم جمار بقصل سراح كوينو انت بانا انت بخال كلها هاغراوي ግን ካብቶም 78 ዓሚ ብሕድሪ ጀጋኑና ኣፍልጦ ዝረኸቡ ሰናይት ኣስቴር ሸሪፎ አይ ቲንክ ኤርሚያስ ወናሎ መስለን ተሊተጋጌ እዚኦም ኩሎም ኣፍልጦ ተዋሂቦም እዩ ሽልማት ካለ ናብ ከባቢው በጽሕሎም እዩ ማለት እዩ ያ እሞ ኣቋሪጸካ ኣቋሪጸካ ያ هراي نقبل سبعتهم تاريخهم زخوت اللي زلوا ما بحكي مشالكا إذا ورد خمزيو تاريخنا تصورة سريحوه حتى كاني إذا تاريخنا زيهم يو تلقى قيبو نتصورة كم صورة تكون أمنات نتزوجو يا حتى كاني هراي حدي بحبشة تعدل زي خبر سنايت انتايني ودرس هو بين رؤسهم ممرعوا يا بين رؤسهم أبي تتأنقوا نايزهم كلتا سب حدارسي تاي زي عدلنيا زقبرا كم وزا مسلا بسبوتن زبدلا بإرترا بزحاتين ولا
ካብ ሳባ ጀሚርካ እንታይ መሰላኽ ሕሎ ወላሂ ሊልካ ኢኻ ግን ብፍሉይ ንሰናይት ዘይዕድለኛ ዝገብራሲ እንታይ እዩ እንታይ ክትብለና ትኽእል ብዛዕባኡ ወዲ ርእሶም ኣነ ከም ሰብ ንመጀመርታ ግዜ ኣበይ ርእዮ ንሕሪልካኒ ኣብ መርዓ ናይ ሰናይት ሕጂ መርዓ ናይ ሰናይት ተዓዲምና ኸይድና ማለት እዩ ንዓራግ ነርና እቲ መርዓ ሓንበርበም ነይሩ ማለት እዩ ሕጂ ንሕና መፂና ተቐዳመይት መዓልቲ ኣተናሉ ማለት እዩ ብርና 5 ሰዓት ተጓዒዝና ሳቡ እቱ ምስ በልና ሰናይት ረኺብና ንዑ ወዲ ርእሶም ካብ ገለ ፀኒሑ መፂኡልና ማለት እዩ ኣብኡ ሕጂ ከተላለየና ኢላ ንሳ እኔሎ ልካ እዚኦም ዝኽስተዩ ኢላ ኣላለየሓና ብፍጹም ሲ ተገዳስነት ዝበሃል ኣይገበረና ሰብ እሞ እጂ እቲ ብሻለካ ንዓይ ሬሊ ባድ ኢምፕሬሽን ዘምፃለይ ንሱ እዩ ኣብታ ቀዳሚት መዓልቲ ክረኽበካ ከሎ ሰብሲ ኢንተረስት እንድሕር ቶታሊ ላክ ኦፍ ኢንተረስት እንድሕር ገይሩልካ ሲ ደን ሕማ ኢምፕሬሽን የምፃልካ ማለት እዩ እጂ ኦይ እዚ ፍጹም ሰናይት ዝኾነ ኣይኮነ ምክንያቱ ሰናይት ንፈልጣ ብጣዕሚ ጆሊ ሰብ ተኽብር ናይ ብሓቂ ናይ ሕልና ሰብ መጀመርታ ግዜ ሰብ ረኺብካ ቶታሊ ኢግኖር ኣይትገብሮን ካብ ምንታይ ተበገሰ ነይሩ ኹም ኢልካ ትግምት ሓብና አይድያ anyway ሰብሲ ሓንቲ ከፍቅር ከሎ ገለሲ ንዓዓ ደስ ከብላ ኸማን ቤተሰባ ፈትወላ እዩ ኖ ድሕራይ ሕራይ እስኪ ድሕራይ እንዳተረሓቕካ ምስ መፅኻ ገለስ ፈልጡ ኣበይ ደለዎ ቤተሰባ እዮም ባዕሎም ፈልጡ ትብል ትኸውን ኣብቲ መጀመርታ ግን እቲ ምስቲ ፍቕሪ ምምዕባሉ ምዝያዱ ኣብ መርዓ ክትበፅሕ ከለኻ ገለ እሳ ክትሕጎሰልካ ወንሲ ቤተሰባስ ፅቡቅ ጌርካ ኢኻ ተኽብረላ ኖ ዋይ ኣብቲ መጀመርታ ርክብ ከምዚ ዝዓይነቱ ባህሪ ተራእይዎን በየነ ርእሶም ብወገኑ ክምልስ ስለዘይክእል ብናተይ ክሪኦ ዝኽእል በትናትካ ግምት ማለት እየስ እወ ምናልባት ንዓና ሕጂ ከምዚ ምሻለካ ሓለፍቲ ዘይኮንና እዩ እቲ ናቱ ሪያክሽን ዝኸውን ሪካ ምክንያቱ ኣብቲ እዋን እቲ ዘይተዓደም ሓላፊ ነበረን ኢሳያስ ንባዕሉ ኣብኡ ነይሩ ኣብቲ መርዓ በዓል ሸሪፎ ነይሮም በዓል ሰሎሙን ነይሮም ኮታስ ዘይነበረ ፖለቲካዊ ፅሕፈት ዘይነበረ ማእከላዊ ሽማግለ ብምሎም ተዓዲሞም መፅኦም ነይሮም ሕጂ ንሕና የለና እናብኡ ንሕና ላይክ who are we ትናትኩም ሃይራርኪ ናትኩም ሲ ወይ ስታተስ ናትኩም ኣብቲ ደረጃቲ ኣይነበረን ማለት እዩ ለጠቕ ኢልዎ ማለት እዩ ቁርብ it's like totally ንዑስ ከምዚ change ኢና ማለት እዩ ደረጃና يوم سي وإذا بسايد الدربي كولوني تتحسسوا ترديكاني هم يترديكنا نعنا تعبيتن معكتن دعابلو نقول لنا غير تعبيتن معكتن أنا هدي بدحريو دحر غروب انتهي سبعنا مالتي حاول ودرسهم بين رأسهم شو هذه مخيدون يرون السودان ترديكاني كاب قد ليسي هذه موس السودان آتيو يشتحو مالتي هذه مهيدو حجي دحر بين رسوم تاخذ قبل نقرأك شوك قبل كان نقر الناس اللي أصلا سنة بين رسوم بتوم الناس اللي عجيرو نزي سبزي 5 غيركم جويهم كاب السودان جويهم أتوه إلى عزيزوا أمولي وما زي سب سارسي كاب قدامي أو يوم كاب السودان سحبهم حلا صورات يوم تاسيرو نتحو رجال نحو من أصحو ليش يحو بس ما هراي إذا عم سمعنا أنا قبيت بالحرية إذا سنايت she's not gonna end up well in life politics رجال no so this is what happened هجيب بالحرية كان زبلكا زخلو دحرة بس مراب قال ما لزقات وخلو بورة سمعنا and yeah nothing prediction it was right أنا تسبزي he is not you know يعني هذا سنكام زخانة سب هذا لغمات زخانة سب بخانو كاب شعورينا مالتي تنا سنايت عقبالي إذا 5 عين سب أنا بحكي كميو نسنايت راي زي كونه إزي زخانة تقول نستيت حدار كجبر بقع يكون كجرمكه نبعلت بيته مفتح سي زلون زنبرن نبور نغرينو فقر سقع زلو حدار قصر فقر بزي الله اتفلاله بسلام
ካው ሓሊፍካ ግን ስልጣንካ ተጠቂምካ ዘለካ ግዜ ኣብ ግምት እቲኻ ንሓንቲ ጓል ኣንስተይቲ ክፍታሕ እያ ስለ ዝበለት ኣብ ቤት ማእሰርቲ ከም ትበል ምግባር እዚ ጀስት ኣራዊት ወንደ ይሰርሖ ስራሕ እንዲሁ ጀስት ንመውስቦ ዝበቅዕ ሰብ ኣይኮነን እዚ ንሃገር ሓላፍነት ዝበቅዕ ኣይኮነን ንመውስቦ ዝበቅዕ ኣይኮነን ብከምኡ እንድሕር ክንሪኦ ኮይና ኣብ ኳሊፈካ ዳ እምበር ቀፅል لا بحق هو مخالف حجي كان زمان عايز أطلع نجار نحرد يوريتا يتلقى أدي شابا تزعنا روعتين كده نراي كأني وزعم صعب على شيء دي أدي شابا دوت أهلو أو نسوا دروس ما ونير أدي شابا نير انتهي سرحن تلقى God knows ما نسي الناس اللي أخوينهم دي سبعة تقول النور بزين دي أكون بتاعتي فوافير نير شو anyway زي ود جورجو قال تواصل له قال بلاش يا هدي نصون زي ود برهز له عند برهان برهن على في النبرة زي انتهي قبر نيرهم وري أبدي سابع انتهي نير شو بس لك بكا بس اللواز بحلا أبتي دي سابع زنبرة أوالد مسترق مسكلة زوات عزنا برا فلتات عمتات مسألة أب حيلتنا نايت ولا بشعلكا أب استفر على هوتيلات حيزو ما كأول نيرا كده قاعد حجي شعي يعني السرزي بشعلكا نسناي سناي بحكي ፍጹም ዝኸውን ሰብ ከም ዘይኮነ ዝመዘኮ ምክንያቱ ሓዳር ጌርካስ ቆልዖሊትካስ ከምዚ ዓይነት ኣብቲ 94 እኮ እቲ ናይ ኤድስ ፈውሲ እውን ብግቡእ ኣብ ዘይተረኽበሉ እዋን ወይ እውን ኣዝዩ ክቡር ኣብ ዝነበረሉ እዋን ኮይ ማለት ኤድስ ኣብ ኣዲስ ኣበባ ዝፍራሓሉ ዝነበረ ነገር እዩ ነብሱ ዝፍራሓሉ ዝግብኦ ዝነበረ እንኳይዶ ንሰብ በዓልቲ ቤቱ ገለሲ ንነዛ ነብሱ እውን ክጥንቀቀሉ ዝነበረ እዩ ከም በዓል ስልጣን ከም ሓደ ቁሩብ ትምህርቲ ዘለዎ ሰብሲ ሽዑ መዓት በቃ መዓት ታሽ ማሕበሬታ ዝወሃበሉ ዝነበረ ኣብ ዝኾነ ሚድያታት ንኩሉ ጀስ ምኽርን ሓበሬታን ዝወሃበሉ ዋላ ኣብቲ ናይ ኤርትራ ሰራዊት ከይተረፈ ኮንዶም ዝዕደለሉ ዝነበረ እዋን እዩ ብሰፊሑ እጂ ከምዚ ፍኑዕ ዓይነት ፆታዊ ርክብ ምግባር ግደፎሞ ናቶ ኣይ ሓሌን ናይ ሰበይቱ ኣይ ሓሌን ጥራይ ዘይኮነ ናይቶም ዝወለዶም ቆልዑን ሓልዮት ኣይነበሮን ማለት ኮይ ሰብዚ እጂ نعنا شو خم وثات كن سمع كنا we're like shocked like no تعال سبعتين خمسة عينة بالمهناتو التخاب كله على شو كسايز قبل النبر انتايو عدي سبابا أبز زلو إيرتراس شمناي تقارا لا يبالا شلو يعني شمناي تقارا لا يسي مهناتو تهزبي بحالي يسفلتكا تقارلتي كم قدسات كتقارلتي خم مشالك ما نقدر نقبرو قل بزم سوات يوم تشبي كابانير مالتي يعني أجي بقربها زي نسنايت سبعة خبو يلا ما نخسم كنا هنا بحكي يتنكتك مالتي يحزنك سنايتي من تعال مساوي ديات يا زلمة مسكرنا تقام يلا تزقات ما مالتي تمودا فزمته anyway بده يوعب هولندا متعنيرا بقال اسرح متعنيرا شو دويلات لنا مالتي ما علينا شو anyway انا حجي شو كم زخطر في ثلاث تصانيرني دي هو بنبلع لنا ايوه خب بخرج على ملك لان ساس دك اقل ما دغري فاس كسات قبراي دليت يعني از تاريخ اقل اسكاب صدرعات في الخط في ايدليت نمبر عدل لي رواي ابز خطرف بدا ايدي رواي كم هي قبرت انت بني ساعه anyway حجما تفضل ولا استير كمان هو لك استير كمان امريكا لامريكا عدل لي روا كمي هذا زقاتما او نايستير امريكا كلا استير توص وناي تفقد عندي حكي اسمع كيراني راكو امريكا كيراني راكو امريكا اوكي
وأمريكا نرى أمريكا بحسن من واشعو زي ترفض الملي لما بفتصم أنا ترفض الميلاتهم وانا تعالى وداب ولا بس مرة نيرو إبراهيم قال أنا قرقات المتنا عد خوين تسمع واتر دي كان تجمر ناس كبي قرنا خي ودانا أو كستاين قبر يعني تيجي تحسس وانيرو then anyway صحفتوري زبحل صحفتوري تخبالي لحالة صحفتوري هو ناي إرمياس هيتن كفنا يول ناي إرمياس انتاي كتبل تخيل هو إرمياس أنا أخرجك بعلالي تفضل بعلال كبلك كله قدم كم زيلو يدعوت يو لما دا بس هاي نخيل أنا في فرصة يبزو ما في بيت جرجش أو كنزار كنكيت كنكلنا حقوسين أنا لينا بغنياتو أما خل تي كلامي تصدر جزء ما هو خن تصوت قال ما بتاع مش عارف ولا أخون كدسي ولا كتير أو بنوري جير ما سأي أوي تنحنن ما نفسي دروتي ليرو نحن أقوله كلنا يوتي أنا ودي خن عملت كل خيوتي فإذا عين فوتين أنا ما أسجن بوري كم جيلو تقالي له حوام قال نسمع ليرنا تلقاني جيتي سبعة إيدهم سابع مالتي وتي جبهة أطلوا إلهم كستايل سكور نبي جبهة شعومتي كله يعني رخوكون لأن شعومتي حضر اللوت بقولوا سترات شاقيلو قال ملاقي هوكت فرحن قال ملاك كبزنا بلا ذكر تلقاني مش عارف أقول هم كاس سمعوا له بالرياضة خير تقاليدو تلقاني جس أي رقم ده بحافظ ده حار أميرا كلنا خا أنت حنس راح يسرح نيرو يلملي كابتوم لعلوت حلفت خوينو زي بوملو زناي حزبا بمبار زناي قرب زبلناي قطبا زنقاساس نبره قلمله بورا كله تسمعي خا ايرا بفلاي ايرا استصوتو ترى تفلطي خا كله تي حزبا بمبار سالا ايرا يتكاين نيرو إيرا هامنا يكايدون يرتل كايد مياسي مليو هذا مسريت وإرمياسي كوتاسي ترانا إرمياس زخب بحالاتني عابي خلي متحف انت تحفه اللي كان زغبرو زنبري أبزي عد إنجليز أب روما أب قلمي خلي قزاوتي كاريو نيروم كونتروباند خلي نقراتي قبرو نيروم كم بشالك زناي صوارنا قلمي زناي باكستان كيدوم زغبرو زنبرو أبعل أبزي كرو بوتا سايد برد تلبي كان من تزا هاجر تفلت هاي إرمياس حموش باسبورت نيرو حموش باسبورت مخيلة كلي بفيكي تخيل فيكا زخول صراحة زكايدو زخلو نتودق سايد قبر زناي جنزب حتو ناي قطوا حتو نسي زكايدو نيرو قطاس حزب بمبار سالا إرمياسا تطويلة بحق تمتها عبد رايك تسويت تناي قطوا تازلوسي باجت سي قليل تراي تسويتن anyway ما قدو يقلص خون زخلو زغبروسي زوم سلسته سبات بب مدام بب تنحتهم تاشمو إرمياس أبو وصا خوينو نحزباو جنبار دلدلو أستير أبتي بكفل تعليمن قالن كوينا نزغلو زوص زنبره تغالالاي ببوليتيكا أبسيلا أنكي حوصيا سناي دبساي نخلو نتي أبقدل زلو تراي زي كونه ولا نتي كاب قد لوص ازنبرنا خن بعل انحنا بت درفا غيرا ابرابيرا هاغراونت زياده خمس عب غيرا كل شيء اعقم ابركيتو كاب زم سلستمو ازوم سلسته نحدهم بزمدنا زراخبو نبوزح بيت ابال نايت بيتسب كتنكفو زخلو لومي اب ماسرت له انا بقربا نبوي دبساي فلطوم نيره نموزيتون فلطا نربات تي سنكلنا ناس لزراخبنا حجي مصار إرمياس أبوي دبساي بهيوت كلو دو تأسيو كمي ملالسي أبوي
سمعتهم كمين يروم إسرنا يودهم قال خقاتهم كله بيوت نيرهم دم جمرتين يبورون لا أبوي بس هكلام بيتهم اوكي انت عادي لسنكيل نيرن اوكي اب سمانيات نيرم يا مابي دبساي منياتو نموزيت حزم مخمص خلو ذكر يصبيقه يفلطومي يا شو عمناتنا ايركوبون اوكي حراي قرم اتخالي بيتسبكه نزم سارسي كمي اقريمو وي كمي اچنيقو بحفشا جس لو معلتي بنيام يوسف ودحاتنا سخاون كومو بحاتنا درجة جست كم زينا كنرئو عيلنات زمدناسي لا تتناخف خيل وعيلو أبزي بوزح سبت تنكيفون قيهم كم زولينا نفلت كيلنا مئسارنا يزوم سلسته حربنياتات أبتي مرقاقات نسألنت عابي ترانا بركتون زنبرم أبلع البيت السب أوريدو دلو تسفى مقرات أبلع البيت السب أوريدو دلو جست مشان الكا قواهي بخميك تقول أدخل بزيهم كوهبات نيتي سدرا بيتي ميهم فدي كوهبات كلها كله بوخل انتنا تسدرا بيت سنعوم يتمتهم نيرهم معناته ما جبرتو كمان استغادلوا بلصات سبات سلاز نوبريا فردي كانت مشان كان تي ጭንቅና ሕብረተሰብካ እቲ ማዓትና ሕብረተሰብካ ክትርዳእ ክትክእል ሲ ቀሊል ስምዒት ኣይኮነን ተልጋኒ ምክንያቱ ሕጂ ንኣብነት ኣስቴር ሰናይት ኤርምያስ ክልበል ብቀረባን ስድሮኦም ዘጋጠሞም ሽግር የለን ብኢትዮጵያ እንተመፂኻ ተልጋኒ ጽቡቅ እዮም ነይሮም ህይወቶም ላይክ ኣበይ ሰሓፅን ባንክ ዝሰርሑ ነይሮም ደሞዞም ጽቡቅ ነይሩ ህይወቶም ናብሮኦም ኩሉ ጽቡቅ ነይሩ ሕጂ ሲ ንዖም ብቀረባ ዘጋጥሞም ወይ ዝተቀትለ ሰብ ወይ ገለ የለን ግን እቲ ኣብቲ ሕብረተሰብ ዘጋጥም ዘሎ ኣብ ቅድሚ ዓይኖም ዝረአ ዘሎ ነገር ሲ ተሰሚዕዎም ተረዲካኒ ተንኪፍዎም ልዕሊ ሰብ ኳ ተንኪፍዎም ብኸምዮም ተጋዲሎም ንሕናስ ህዝቢ እዚ ሲ ካዝ መሰሉ ንመሰሉ ክንንቀሳቀስ ኢና ንመሰሉ ክንስዋኢና ኢሎም ቅድሚ ሰብ ከይወፀም ከሎ ቅድሚ ሰብ ኣስቴርሲ ካብተን ቀዳሞት ደቂ ኣንስትዮ መጀመርታ ተጋደላ ደቂ ኣንስትዮ ከዲካኒ ካብተን መጀመርታ ዝወጣ ፍልጣት ደቂ ኣንስትዮ ሕጂ እዚ ዝብለካ እዩ እቲ ናቶም ስምዒት ከምዚ እዩ ነይሩ ሕጂ እቲ ስድራ ከዓ ብኡ መጠንካ ኣብ ልዕሊኦም ዝነበሮ ኣኽብሮት እዚ ክብለካ ኣይክእልን ናይ ባሓቂ የኽብሮም እዩ ነይሩ ዘኽብሮም ምክንያት ከዓ እዚኦም ንሓደ ቅዱስ ዝኾነ መንፈስ ንሓደ ቅዱስ ዝኾነ ዕላማ ኢሎም ነፍሶም ወፍዮም ወፅዮም ተርዲጋኒ ንህይወትካ ሲ እታ ዝለዓለት ክትገብራ ትኽእል መስዋእቲ እያ መስዋእቲ ንሓደ ኮዝ ማለት እዩ ተርዲጋኒ እዚ ዝገብርካ ሓደ ቅዱስ ሰብ እዩ ካልእ ሰብሲ እንታይ ገድሽኒ ሰብ ዝገበረለይ ክበልዕ ክእለ ወይ ሰብ ዝገበረለይ ክስታይ ክገብር ክእለ ክብል ክእል እዩ ተርዲጋኒ እዚኦም ግን እታ ንሶም ምሻለቃ ፀገም ኣይነበሮምን ህይወቶም ፅቡቅ እዩ ነይሩ ገለ መለ ኣብ ካልእ ደረጃ ክበፅሑ ዶኳትር ክኾኑ ገለ ክኾኑ ይኽእሉ ነይሮም ግን ኖ እዛ መንገዲ እዚኣ ንህዝብና ኢልና ክንስዋኢና ኢሎም ዝወፁ ሰባት እዮም ሕጂ ብመሰረት ከዓ እቲ ስድራ ቤትካ ናይ ባሓቂ የኽብሮም ነይሩ يخبرهم ترى زي كون خنا صنت مسأتو بزلعله كبري يزطمتهم نيرو ካልካ ክኾኑ ጽበዮም ነይሩ ንኣብነት በዓል ኣስቴርሲ ኣብቲ ዝለዓለ ጽፍሒ ናይቲ መንግስቲ ኮይነን ነቲ ሃገር ክመርሖ እዩ ኩሉ ሰብ ጽበዮም ነይሩ ይጋኒ በዓል ሰናይት ብሕሪኻ ኤርምያስ ተሪኻ ሕጂ ንኣብነት እቲ ናቱ ቪዥን ክነግሩኻ ከለዉ ሕጂ ክዕሉኻ ከለዉ እቲ ዝነበሮ ቪዥን ንኣብነት እዛ ሲንጋፖር ኤርትራ ሲንጋፖር ክንገብራ ዝብል ቪዥን ናይ ኢሳያስ ከይመስለካ ናይ ኤርምያስ ቪዥን እሱ ዘምፆ ሓሳብ እዩ ምክንያቱ እሱ ዝረኣያ ዝነበረ ሲንጋፖር ኣብ ዝሓፀረ ግዜ ሓንቲ ንእሽተይ ሃገር ዝነበረት
ውሕድ ህዝቢ ዝነበራ ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ግን ልዕሊ ዝኾነት ሃገር ፀብለል ኢላ ዝወፀት ሃገር ከማ ክንከውን ኢና ዝብል ኣብነት ዘምፅአ ከም ሓሳብ መጠን ኤርምያስ እዩ ነይሩ ብኡ መሰረት ከዓ ቻይና ዝሰደድዎ ማለት ቻይና ከይዱ ከም ወኪል ናይ ኣምባሳደር ናይ ቻይና ኮይኑ ምሻው ተመዲቡ ነይሩ ብኡ ንዑ ንኸተግብር እዩ ተረዲካኒ ኣብ ቻይና ክንቀሳቀስ ጀሚሩ ወላ ቻይና ከማን ከም ዓብይ ፕሮጀክት ናብ ኤርትራ ሓደ ዓብይ ናይ ኢንቨስትመንትን ናይ ሰደድን ትካል ከቆሙ ኣብ ኤርትራ ተሰማሚዖም ምስ ኤርምያስ መጽናዕት ክገብሩ ኢሎም ኣብ ደንጎሎ ሓደ ክስታይ ከቆሙ ተጀሚሩ ነይሩ ናይ መን ፃዕሪ ዝተልካ ናይ ኤርምያስ እዩ ብሰንኪ ኢሳያስ ግን እቲ ነገር ኩሉ ጠጠው ኢሉ ተሪጋኒ ኮሚ ኢሳያስ ታዳ ያ ሕጂ እንታይ ክብደለ እዚኦም ሰባት እዚኦም ንባዕሎም ዓበይቲ ዓበ ክስታይ ዝነበሮም እዮም ብዓቕሞም ይኹን ብክእለቶም ይኹን ካብ ኩሉ ከዓ እቲ ምቕሉልነቶም ተሪጋኒ ምቕሉላት እዮም ከም ሰባት ትሑታት እዮም ከም ሰባት ከምዛ ዓቕሚ ኣለና ከምዚ ክስታይ ኣለና ኢሎም ክምኩሑ ዘይፍትኑ ግን ዓቕሞም በቲ ዓቕሞም ዘሎ ክሰርሑ ዝደልዩ ክበርክቱ ዝደልዩ ኣስቴር ንኣብነት እንድሕር ሪኢኻ ኣብ ስራሕ እዚ ናፅነት ምስኣተና ናይ ማሕበራዊ ጉዳይ መዲብዋ ነይሩ ሕጂ ኣብቲ ናይ ማሕበራዊ ጉዳይ ተመዲባ ከላ ኣብ ሓፂር ግዜስ ብምሉእ እቲ ኣብቲ ናይ እንዳ ህፃናት ገለ ዝነበረ ታዝሎም ኩሉ ሰብ ፈትይዋ ናይ ብሓቂ ኩሉ ሰብ ኣስቴር ክብሉ ኣብ ዝጀመሩ ኢሚድየትሊ ሽዑ ኣብፂኡ ካብኡ ሲሒቡ ኣደስኪልዋ ተረዲካኒ ምክንያቱ ስለምንታይ ሕጂ ኣስቴር ብጣዕሚ ኣብ ዝኾነቱ ቦታ ፍትውት እያ ፍትውት ዝገብራ እንታይ እዩ ሓደ መቕለልቲ ምዃና ንሰብ ክትሕግዝ ክስታይ ምዃና እንደገና ከዓ ክስታይ ኣለዋ ከምዚ ፃዕረኛ ከም ሓላፊት ኮይና ኣይተቐርብን እያ ከም ኖርማል ሰብ ኮይና ኣይተቐርብ ገለ መለ እዚ ሕጂ ቀልጢፉ ናብቲ ሰብሲ ተፈታውነት ይሕድረልካ ማለት እዩ ክእለት ከዓ ናይ ምምሕዳር ክእለት ብጣዕሚ ብርቱዕ ክእለት ኣለዋ ብፍዕት እያ ናብ እዚ ሕጂ እዚ ግን ከም ዝብለካ ኢሳያስ ነዚታት ክሰርሕ ኣይደልዮን ኤርትራ ክሰርሕ ኣይደልያን ኤርትራ ድዋዕዋዕ ክትብል ኣለዋ ስለዚ ተቐዳሚት ነገር ዝገበራ እንታይ እዩ ነዞም ከምዚኦም ዓይነት ብሉፃት ዝበሃሉ ከዋኽብቲ ናይ ኤርትራ ንዖም ምቕንጣጥ እዩ ንዖም ኣምፂኻ ብትሕቲ መሬት ምስፋሮም ተረዲካኒ በዚኦም ምስ ኣለኻዮም እቲ ሕብረተሰብ እኮ ብኣብነት እዩ ዝኸይድ ምክንያቱ ነዞም ኣብ ላዕሊ ዘሎ ከዋኽብቲ ርኢኻ እቶም ታሕቲ ዘሎ ከምኦም ክንከውን ኢልካ ትፅዕር ተረዲካኒ ቅዱስ ቅነ ተሕድር በቃ ሕጂ ነዚኦም ንዓሊኻዮም ግን ፀልማት እዩ ዝኸውን ዘሎ ናይ መን ኣብነት ኢኻ ትርኢ ተረዲካኒ ኣብነት ትሪኦ ዘለካ ናይ መን እዩ ናይ ባዕሊ ፊሊጶስ ናይ ባዕሊ ኢሳያስ ናይ ባዕሊ ውጩ ናይ ገለ መለ እዚኦም ከዓ ክፉእ እዮም ዝምርኻ ዘለዎም በር ፅቡቅ ኣይኮነም ዝምርኻ ዘሎ ተረዲካኒ ሕጂ እዚ እዩ ኣጋጢሞ በዓል ኣስቴር ኣብ ካብቲ ዝነበረኦ ዘንፀባርቕ ናይ ከዋኽብቲ ሰፈር ኣልዩ ኣምፂ ትሕቲ መሬት መስእትዎ ኣብነት ዝበሃል ኣብ ኤርትራ ጠፊኡ ማለት እዩ ተረዲካኒ ሕጂ ስጋዕቲ መጨረሽታ ማለት ምስ ወዳእና ሓድነትና ገለ ክትዳልወልና ምእንቲ ካብተን ናይ ሰናይ ደበሳይ ኣዝየን ጥዑማት ዝበሃላ ሃገራውያን ደርፍታት እንታይ ትዝክር እንታይ ትብል ደርፋ ብጣዕሚ ደስ ትብለካ ነይራ ናይ ሰናይት ዋይ ኣርስታ ርስዓ ኢለ ዓፅመ ስጋይ ንዓኺ هو በቃ በጣም ምክንያቱ ሰንታይ መስልካ ንዓ ትትንክፈኒ ብስምዒታት ደርፋ ኣብ ኣያትኣቱ ምክንያቱ ምሻለካ ከምዚ ዓፅመ ስጋይ ንዓኺ ክትብል እንከላሲ ዓፅመ ስጋይ ንዓኺ ኩለንተናይ ንዓኺ ሃገረይ ንሃገረይ ከዚ እቲ ስምዒት ናታሲ ንሳ ክትውፈየላ ኢላ ተዳልያ ትገብራ ዘላ ነገር ኮይና ትስማዓካ ከምዚ ምሻልካ
ስምዒት ናይቲ ሰብ ካብቲ ደራፋይ ዝተፈለየ ነገር እንተኮይኑ ኣይረኣየካን ትኽሳይዶ ግን ብሓቂ ኣትያ ኣይትገብራ ሰናይት ብጣዕሚ ክስታያ ነይራ ወል ስራፊኤል ሓወይ I know ኣብቲ ዘለኻዮ ዓዲ ማዕረኽ እንደይ መሲኹ ከም ዘሎ ርዳእኒ እዩ ሃንደበት ፀዊዕናካ መዓት ግዜ ፀቢናካ ሕጂ ኸ ንነዊሕ ግዜ ሒዝናካ ኣብ ልዕሊ እዚ ብድሕሪኻ እውን ናጋይሽ ኣለውና ፅበይና ብሕጂ 3 ጋይሽ ኣለውና ዝገርመካ ከምኡ ስለ ዝኾነ ትዕላልካ እንዳጣዓመኒ ናይ ብሓቂ ከቋርፆ ግደድ እየ ማለት እዩ ምናልባት ግን አይነው ክንድህስሶም ዝነበሩና ብዙሓት ሕቶታት ኣነውን እንዳተራእዩኒ የትገድፎም ደለኹ ብዙሕ ሕቶታት ክነልዕል ንኽእል ነርና ኢና ንኩሉ ግን በዚ ዘለና ሰዓት ክንበፅሖ ቅርቡን ከሸግረና እዩ ፅባሕ እውን ሶኒ ናብ ስራሕ ትኸድሉ ሰዓታት ይኹላና እሞ እስኪ ናይ ዝኩሉ ክንዕልሎ ዝፀናሕና ከም መዛዘሚ በቲ ሓደ ከዓ እዞም ሰባት እዚኣቶም ዳርጋ 17 ካብኡ ንላዕሊ ዓመታት ዝተኣስሩ እዮም ብፍላይ ናይ በዓል ኤርምያስ ካብኡ ንላዕሊ እውን ክኸውን ይኽእል እዩ ሕጂ እዚ ኩሉ ግምት እቲኻሲ ኣብ ውሽጥን ወፃእን ዝርከብ ኩሉ ኤርትራዊ ኣብዚ እዋን እዚ እንታይ ክንገብር ግባኣና ትብል እንታይ ዓይነት ሓደጋ የንፀላልወልና ኣሎ ከመይ ከነዚ ሓደጋ እዚ ክነወግዶ ግባኣና ኢልካ ትመክር ከም መዛዘሚት እዚኣ ክንጥቀመላ ምንቲ ቅድሚ እዚኣ ምባለይ እንታይ ክብል ትኽእልካ ሓንቲ ናይ ኣስቴር ከይጠቐስኳ ዝሓለፍኩ ነግረካ ኢራኤሮ ተኣሲራን ከላ ሓደ ዋርድያ ዝነበረ ሰብ ኢዮብ ባህታ ኢንተርቪው ኣግቢርና ነርና ኖ ኢዮብ ባህታ ኣይኮነን ካልእ ሰብ እዩ ያክል ምክንያቱ ኢንተርቪው ክገብር ኢሉ ምስ ቀረበ ምሳና ብድሕሪኡ ኣብታ ኢንተርቪው ምስ ቀረበ ሽዑ ኣደነ ብገለ ምክንያት ክዛረብ ኣይደልን ኢሉ ኣብና ማለት እዩ ግን ኣቅዲስ ዓሊሉና ማለት እዩ ትዕላል ዘለና ክነገርና ሕጂ ኣስቴር እቲ ወዳእታ ሰዓታ ንሳ ክትስዋ እንከላ ኣብ ኣፍ ደገ ናይታ ዋርድያ ኮይኑ ኣብ ኣፍ ደገ ናይቲ ማዕፆኣ ዝነበረሉ ሲ ከዲካሊ ዝብለካ ሰብ ሕጂ ይገርመካ እዩ ንነፍሲ ወከፍ እሱር ሓደ ዋርድያ እዮም ዝገብርሉ ኣብቲ ኣፍ ደገ ገዙ ሕሰቦ እቲ ማዕፆ ተዓፂሉ ኣሲሮሞም እዮም ዓፂሞም እዮም ተኣሲሮም እዮም ድሓር ብእቲ ገዛ ተዓፂዩ ዘሎ እንደገና ከዓ ንነፍሲ ወከፍ ሸላስ ሓደ ኣብኡ ኮፍ ኢሉ ኣሎ ኣብቲ ኣፍ ደገ እንታይ ከም ዝዛረቡ ንምስማዕ ዲ ዋላ It's unbelievable. It's shocking. بعد ود سلامون كأبوي دم خا. إلو كان السوز نجارنا مالتي. بتوسخسي بفير رأيت أسير زلوا ندحريت. يدون أجرو. بتوسخي. بس كله جرف كم كويس. عندنا خا يدو أسير بلو بندحريت. قال لي كاني. Anyway هجي أسير نجارك. أسير جو بقى هذا ህይወታ ታልፍ ትንፋሳ ሓጢሩ ክስታይ ክትኮን ዝደለየት ሰቢዕዋ ማለት እዩ ንሱ ኣብ ደገ ዝነበረ ትፅውዕ ነይራ ሓገዝ ተሓትት ነይራ ማለት እዩ ያቱ ነይራ ከመን ኢብራሂም ወደ ነይራ ኦኬ ዋው እዚህ ነዚያ ናይ ብሓቂ ተንኪፋት እንዲ ኢሉ እሱ وارد ناوي خير شو التحالفي بدخا خمزات زلا قال خوينا خيتخون نعشك برا الى كلاس والله يميلو ولكن بحالتي حالات مالتي اللي قالت حجي كومو كتبل نخلي ساعات هم الى قصه كوينا لكم بحكي ابراهيم اندابلت ብዙሕ ሰዓታት ከምኡ ኢላ ክሳብ ዝኮነሲ ኣብ መወዳእታ ሽዑ በቃ ደጋጊመ ኣነ ከይደ ብጃኻ ንዓ ሓደ ሓኪም ኣምፃላ ገለ ምስ በልክዎ ኢሉ ሓር ሽዑ ሓኪም ፀዊዕላ ማለት እዩ
እንጂ ተሐኪም ዝብሎ ዘሎ ሰይድ ሓደ ኣጋር ሓኪም ወላ ሓንቲ ድሬሰር ዘሎ ፈርስት ኤድ ክህብ ዝኽእል ምክንያቱ ፕሮፐር ሕክምና የለን ኣብቲ ቦታ ንሓር ከፊቶም ትሸና ኣትዮም ክስታይ ክገብራ ምስ ራእይዋ በቃ ናይ ሙዳታት ሓግያ ነይራ ኢልዋ በቃ ዝብለካይ ብራይ ወደይ ናበለጋ ተሰውያ ያ እዛ ሰብ እዚኣ ሕሰብ እሞ እንታይ ዓይነት ሰብ ከም ዝነበረት ታሪኻ ሰምዖ ኣለኻ ብሻለካ ሕያወይቲ ብጣዕሚ ሰብ ዘይትባላ ዝኾነ ክስታይ እዚ ኩሉ ባህሪ ሱራፊል ኣነ ንመጀመርታ ግዜ ንኣስቴር ኣብ ማሕበራዊ ጉዳያት ኣብ ሓደ ኣኼባ እንዴት ፈልጣ ሓንቲ መዓልቲ እያ ረኺባትና ኣብ ሓደ ሰፊሕ ኮንፈረንስ እዩ ካብቲ ብዙሕ ዝነበረ ሰብ ፈሊኻ ንሓደ ሰብ ሽሙ ሓቲትካዮስ ካልእ መዓልቲ ክትዝክሮ ኣነ ኣይክእሎን እየ ወላ እንተዝደልዮ ኸማን ኣስቴር ግን ታሽዓ መዓልቲ ነቲ ኩሉ ዝነበረ ኣኼበኛታት እንዳዘረት ሓይታቶሲ ድሕሪ ወርሒ ድሕሪ 2 ወርሒ ኣብ ከተማ ክኸይድ ከለኹ በዚ ናይ በዓል ቺኔማ ሮማ እሳ ከዓ በቲ ሓደ ስግር ኣነ ከዓ በቲ ሓደ ስግር ኮይና ሃይለ ትብለኒ በቲ ሓደ ስግር ኮይና ጀስት በዓልቲ ስልጣንያ ደረጃ ላዕልዩ ኣነ ከዓ ጀስት ተምሃራይ ዩኒቨርሲቲ ሕጂ እቲ ሃይለ ላምፅዋዓ ጥራይ ዘይኮነ ኣቤት ምስ በልክዋ ፅናሕ ሃብኡ ኢላትኒ ሕራይለያ ፅርግያ ሰጊራ መፅያስ ስዒማትኒ ከይዳ ጀካ ኣብ ሓንቲ ኮንፈረንስ ኣብ ካልኣይ ትፈልጠንን እያ ስጋዕ ከምዚ ምቕልል ትሰብያ ብከምዚ ዓይነት ሓሊፋ ወዳ እንዳፀውዐት ደቂ ካልኦት ክተድሕን ዝተቃለሰለትላ ሃገር ንወዳ ስጋዕት መጨረሽታውን ዋላ ወናርእዮም በቃ ክትሞት ይኽእል ቅድሚማት ክወደ ክረኣይ ዘይበሃለሉ ምዃኑ ናይ እዚኣቶም ማእሰርቲ ብጣዕሚ ይዛዝነካ ብጣዕሚ ዘሕዝነካ ክስታይ የለን ተወዲጋኒ ሌሳ unbelievable እጀሲ ክንደይ ሻለካ ሾኪን እዚና ቀቢርና ማለት እዩ ኤርትራሲ ምዝዮም ያ ተቕበር ዘላ ምክንያቱ እዚኦም ናይ ብሓቂ እቶም ነቲ ሃገር ክመርሖ ዝግብኡ ኣብቲ እዋን ናፅነት ምስ ወፀሲ እዞም ሰባት እዚኦም ነቲ ሃገር ናብ ዝለዓለ ደረጃ ክመርሕዋ ዝግባእ ሰባት እዮም በዓል ኣስቴር ማለት እዩ ወዲጋኒ እጂ ነዚኦም ድሕራት ፊካምሲ በቃ ኣብ ህልም ዝበለ ፅልማት ያታቱ ምክንያቱ መን ይኹን ዝመፅእ በዓል ኢሳያስ በዓል ዞም ትሪኦም ዘለኻ ኣራዊታት እዮም ብርግፅ ስለዚ እንታይ ክንገብር ኣለና ሕጂ እንታይ መሲሉካ እታ ዝዓበየት ወላ ብቀዳማይ ከማን ሃብታ ናይ ቢትወደድ ኣነ ጠቂሰያ ነይረ እዞም ሓድሽ ወለዶ እዩ እቲ ዝዓበየ ተራ ክፅወቱ ዘሎ ሓድሽ ወለዶ ክበካ ከለኹ እዞም ሕጂ ኣብዚ እዋን እዚ ኣብ ኤርትራ ምሻለካ ዘለዉ ማለት እዩ ዝናቶም ወለዶ እዩ ምክንያቱ ንሕና እዞም ዝሓለፍና ወለዶ ማለሲ ዕድመ ድፍእ ዘበለ ሰብ እቲ ናቱ ተራ እናጠበበ ትኸይድ ፈሊጋኒ ሕጂ በዓል መስፍን ሓጎስ ገለ መለ ከድሕንዋ ኢልካ እዛ ዓዲ እንድሕር ትፅበ ኣለኻ በዓል መስፍን ሓጎስ ከማኽሩ እንታይ ትኽእሉ መን እቲ ተራ ፀወት እቲ መንእሰይ ተራ ፀወት ሕጂ እቲ መንእሰይ ዝያዳ ክስታ ክገብር ዘለዎ ምስ መን ተሓባቢሩ ምስዞም ዝሓለፉ ዓበይቲ ወለዶ ማለት ታሪክ ካብኦም ተማሂሩ እቲ ዝተገብረ ነገር ካብኡ እናተምሃርና ሕማቑ እናነፀገና ፀፅቡቑ ከዓ እናሓቆፍና ፈሊጋኒ ካብ ባህልና እናተምሃርና ሓድሽ ሕብረተሰብ ንተክል ናይቲ መንእሰይ ተራን ግደን እዩ ስለዚ እቲ ዘሎ መንእሰይ ንሱ ይኽብርትዕ ዘሎ ብሓ ናተይ መዶ ያ ወል በአንጻሩ ዝግን ምናልባት በአንጻሩ ዝግን ኣብዚ ሰዓት እዚ ካበይ መጽእ እኳ እንተ ደይፈለጥና ትንፋስ
ነዞም ብከምዚ ዝሓለፉ ይኹን ነዞም ዝውፅዑና ዘለው ብጅምላ ጥርንፍ ኣቢሉ ሸፋትዮም ነይሮም ቃልሲ ኤርትራ ቃልሲ ሽፍትነት እዩ ዝብል ንፋስ ይኸይድ ከም ዘሎ ተከታተሎ ትሁሉ ኢኻ ብከምዚ ከዓ ብርግፅ እቲ ሓቀኛ ዝኾነ ቃልሲ ታሪክ ያታ ተኣምራታዊ ዝኾነ ተግባራት ናይ ኣያታቱ ከይሰምዐ እቲ ብካልእ ዝመፅእ ጀስት ጠቐነታት ዝሰምዕ ዘሎ መንእሰይናውን ቁፅሩ ጀስት ዋላ እኳ ዝጋነን እንተዘይኮነ ግን ከዓ ሸለል ኢልካ ትሓልፎውን ኣይኮነን እሞ ነዚ ቃልሲ ኤርትራ ቃልሲ ሽፍትነት እዩ ኣብኡ ዝነበሩ ሸፋት እዮም እምበር ናይ ብሓቂ ናይ ፍትሒ ተቃለስቲ ኣይነበሩን ንዝብል እንታይ ማዕዳ ተመሓላልፈሉ በዚ ኣጋጣሚ እዚ እንታይ መሲሉካ ሓንቲ ኣነ ክብርሃ ዘሎ ነገር እንታይ እዞም ሰባት እዮም ከምኡ ክብሉ I don't blame them like you know ስለምንታይ እንተልካኒ ንሕና እዞም ተጋዲልና ዘምፃናሎም ነገር እንታይ እዩ እንድሕርንካ ታዋምፂና ኣሎም ትረዲጋኒ እዚ ኩሉ ሽግር መከራ ዘሕልፎ ዘሎ መንእሰይ መን ይምፅይዎ ማለት ሳዕቤን ናይ ምንታይ እንድሕርንካ እዚ ንሕና ዘምፃና ነገር ብሓቂ ተበፂኻ you cannot deny this ምክንያቱ እቲ ሪያሊቲ ንሱ እዩ على ما نسيك سبب بليبيا بقال ما دخل لي كرتت كلي حقوق قال ما لن تلاحموا بضم بدوين كلي توقع إلى زمات أسبسي كم تاريخنا الكاخ تزاربهم كلها نعو it's not the reality is نسو تازا قات أمتو نقرع اللي قالي بسنكي تزمات أخناتات كم زي أقات مني يزبط زلو اللي قالي حجي التاريخ مش علىك نحنا بعد ناسي صبوق غيرنا سنينا صبوق غيرنا كستاك نقبر عيكالنا كنقبر عيكالنا ماني انتهي صبر زلو سلام انتهي قبل الزخون زلو عيناي تاريخنا كم غيرنا هنا مش علىك حجي ولما جمرت زي زنزار وزلنا بزعبا على الناس على أسير زرب زلو سب حجي سمع زلو أنا مجمع تاني فدي كاني كوبو تولس اتزقات أمي في هواتي نحناس أمتينا صاب سواتي نعم أكن دي أمتينا أميرنا بدكاتر نقبرو أمتينا ساينتيست نقبرو أمتينا نسوا قدنا مريح نعم كحقوس اليوم بس قبرنا فدي كاني حجي أنت مالتي التاريخ بسن كز زمت ناي ديكتاتوري زخونه رعت تمزيزو تفيو تاريخنا تدمسيسو كم بحدشنا حجنا التاريخ كنت تخلون فتن دلنا إذا تقبر زلها بحدش تقبر زلها تعرفات كا نتت زنبرة تمزيزو زنبرة تاريخ من معراي تردي قالي حجي التاريخ زي تعريو كرزي نيرو تي جننتنا إيرترا ده حلفنا تاريخ نايم دورة إيرترا تاريخ زي تاريخ حزب إيرترا فتينات اللي ناسي أب نوتوي يلن بحق تمسيها خنا إيرترا تاريخ تا أب صورات قبل التاريخ أنا تو قد صورة تاريخ نيرو يلقى تزارب مالسي أوكي تناي فدريشن ما يقول تاريخ نيرو قد لازلوجن كان تاريخ إيرترا خطب لي طبناها أنا تو تاريخ حوس واصلت نبره يعني بزمن طليان تاريخنا طليان إيرتران أب جزاتنا طليان كله وين قبلنا طليان كا إثيوبيا مسكال بس تأثير نجاري تانا ريتنا إيرترا تاريخ تانا يقدلي إيرترا تاريخ دحريو خانا يتنط مالتي جنوستون تشي تاريخ نزغا تاريخنا لنا حويتنا انت تصبقون تحماو كله قريتنا خنزاربلو الدنيا مالتي تادي كاني حجي ازين اوف ذا داي عينايت قنوع تاريخ عينايت حما تاريخ تسنيدو بلكه بقبو اندحر تسريع له تسب نتي تاريخ كوتو خلصو بغير جانا زخل زغبر زل تعرفات زي على انترفيوات ما يستفاد عليه بالملك حجي بزح مصحف تقط صحافيو بزح تاريخ سيناريو
نسيو خاتي ما بحكي تاريخ لا إرترا مر دينا كتقبرو أيتخلني خانة زغبرك زناي بيتودد بقدماي زغبرنا قال مسكرነት دوكيومنتارن ብዙሓት ንዕኡ እንዳወሰዱ ካብኡ ሓቅታት እንዳበሉ ሕፅራ ቢሎም ሕጂ ክዝርግሕዎ ይፍትኑለው which is ክስራሕ ጀሚሩሎ እቲ ሰነድ ናብ ኩሉ በቲ ግቡእ መልክዑ ክስነድ ጅምራሎ እሞ እዚ ናህና ይኹን ከማና ዝኣመሰሉ ሚድያታት ዝሰርሕዎ ዘለው ስራሓት ብርግጽ ነባሪ ዝኾነ ሰነድ እዩ ዝገድፍ ዘሎ I think ንትርክኦ ኣለና እቲ ክበርስ ዝሕሰብ ዘሎ ታሪክ ናይ ጅግንነትና I think ኣብ መስመሩ ዝምለሰሉ ኣገባብ ይፍጠር ኣሎ ወላ እኮ ኣኹል ተዘይኮነ ትምጅማሩ ግን ዓብ ነገር ይሞ ሓቅኻ ያ ጽቡቕ ኣለኻ በቃ ተዛዕበየ ዝበሃል በቃ ናይ እዚ መድሰይ እዚ ዛሃገር ዚኣ መጻ ኣለዋ መጻእቲ ክመጽእ ግን እዚ መጻ ዝኽመጽእ ናይ ኩላትና በርክቶ ሓትት بفلاي أنا يمن أبركت البحرين كان يتمنى. يمن سعيد. Okay. Well, thank you سرافي الحوي. ما يبحكي نسلت ذهب كان ناجزي كمسجنا كايدلي. I think يقني اللي خبلا كاز دلي سلت كل ذهب كان حبريتا اللي لا يكونن كابزنات كايخون نايتهم كدمي خاز نبورون بدحري خاز موصون. I think حزبي يمهار كم زلوا خمسة أنا زمهارو زلوا يأمن. እሞ ብርግጽ ካልእ መዓልቲ ብዝሰፍሐ I think ሎሚ ብዙሓት ኣጋይሽ ዓዲምና ኣጻብብ ኣቢልና ንሕዘኩም ደለና ንሕና እውን ንደልዮ ብሙሉእ ኣይንረክብን ንስኻትኩምን ነቲ ክተመሓላልፉልና ትደልዩ ሙሉእ ሓበሬታ ከምቲ ዝድለ ከይተመሓላልፉልና ብሰዓት ዶ ብደቂቕ ንግድበኩም ኣለና ንድርተኩም ኣለና እሞ ኣይተሓዙልና ይኹም ዋላ ንስኻ ይኹን ዋላ ኩልኻትኩም ግን ነቲ ዝገበርካልና ምትሕብባር ነቲ ጀስ ብሓፂር ግዜ ተነጊርካ ዝረኣኻዮ ቁርብነትን ተወፋይነትን ደጊመ ከመስግነካ ይደሊ ስራፊኤል ሓወይ ናይ ብሓቂ ያ بسند بعلات بشب بقال ملا كله هذي بجعلك ترالي خاخمت كلها كله سرعك او بروبر غير خاخمت تخلي حاجه اذا لو من خمعلال نوصدو anyway العلال يمكن زخا مجمرتا نمبر مودعتنا يكونن نحنا ون جيجاتنا قريمنا الزخاون بقبوق تداليخا غزي يبناكا قال معلت من رخابنا يترفنيو بالطعمي يقني اللي سرافيل حوي يا بقى بزي كنبلينا مالتيو نتا عصم سغاي نعاخي كلنتناي نعاخي نهاجري خبري تبلغن اي ثينك حجه نصاوتاينا سغعت زقصل غاشانا نقرب امو دقيمه يقني اللي بلكا كدوللكا برغص نحجغن بزي خنأكلينا مالتيو سرافيل حوي ثانك يو حيله تقبروا زلكم بفلاي نسخه ابز تقبروا زلخا صارتاتن زخلو تبركتو زلها غدن ናይ بحق امسكين كاز ودا ايكونن ስለዚህ ናተይ ጥራይ አይኮነን ናይ ኩልኩም ወል እስኻትኩም እንተደይትሉ ዞም ኣብዚ ዘለው አድሚናት መሰደ መንበርና ዝኹሉ ንዓና ተገዲሱ ሰምዓና ደሎ ህዝቢ አጋይሽ ንኽንዕድም ብኩሉ ዝሕግዙና ዘለው እንተዘይህሉ نحنا نبينا والحنت نقبرو نقراي مالون سلازي ناي ولقه سبا يكون ناي كلها ناس راحيو كلها هاجراو سراحينا نسرح زلنا تنساي ايرتراينا نفطر نقالس دلنا برغص كا اذا نام مقابر غصوم كوردوا زغوايو لازلو هاجر كنتنسان كنسوغمانينا انا ابياينا اجهم بحبو طراي نقالس كلها نعم حكي مورال سمعنا أنا خمسة خذوا كلها thank you سرافي الحوي بقى كدول الكاي ربنا حراي هلا اوكي سلام بقى تشاو اوكي حادنتنا نباخي WhatsApp. You cannot place a WhatsApp call if you apostrophe we already on another call period. Yeah.
برقص قل درفتات قدموا تنبيتاو زغونه درفتات الله تنبيتاو زغونه درفتات اذا حفتنا سنايت دبساي نزا ازيا جروم زغونه درفي كدرفا خلا عصم سغاي نعاخي كلنتناي نعاخي نهاجري نخبري زبل درف خلاسي برقص ابت غزي قالسي او تعاتيقس نصلاي اباريرس ولا هيوتي كحلفلكي الى دريفاتا ግን ካብቶም ካብ ቡሱል ጥረ ኮይኖም ዝወፁ ይሕዋትና ሓንቲ ካብኣቶም ኮይና ነፃነት ሃገር ክትርኢ በቂዓ ተቃሊሳ ኣቃሊሳ ነፃነት ኣምፅያ ኣብ ሓንቲ ፍትሓዊትን ዲሞክራሲያዊትን ሃገር ክትነብር ብሂጋን ተመንያን ጥራይ ዘይኮነ ንኸምኡ ንክትበፅሕ እውን ዓቕማ ዝከኣላ ኣበርኪታ ኣብ መጨረሻ ግን እቲ ዓፅማን ስጋኣን እቶም ፀላእታ ዘይኮነስ እቶም መቃልስተዮም ዝበለቶም ፈተውታ ይበልዕዎ ኣለዉ እቲ ዘሕዝን እዝዩ እቲ ዓፅማን ስጋኣን ነቶም ፀላእታ ተወሰድዎ ይውሰዶ ኢልዋቶም እምበር ነቶም መቃልስታ ነቶም ፈተውተይ ዝበለቶም ብኦም ክሓቅቕሲ ንኸምኡ ዝደረፈቶ ይመስለንን ግን ከምኡ ውዒሉ ዜሮ እቲ ዘሕዝን እዝዩ እሞ ደሓን ከም መሰጋገሪ ነዛ ሙዚቃ እዚኣ ተጠቂምና ናብቲ ዝቕፅል መደብና ክንሓልፍ ኢና ኣብዚኣ ሓንቲ ዳርጋ ንሓሙሽተ ሰዓትን ልዕሊኡን ተፀበይኒ ኢለ ከፀበያ ዝወዓልኩ ዘሕረቕክዋ ሓፍተይ ኣላ ምሳይ ኣላ ሕጂ መስመር ስለዚ ይቕሬታ ክሓተኪ ኣብ ቅድሚ ሰማዕተይ እውን ኣብ ሕድሪ ጀጋኑና ኢና ዘለና ሕጂ ሕድሪ ጀጋኑና ልዕሊ 100 ዝኾኑ ሰባት ኣብ ፓልቶክ ይከታተሉና ኣለዉ ኣብ ፌስቡክ በሽሓት ዝቁፀሩ ሰባት ነዚ ፕሮግራም ላይቭ ይሰምዕዎ ኣለዉ ስለዚ እስከ ጋሻይ እስከ ቁርብ ይሰምዑ ከለዉ የለውን ክንረጋግፅ እስከ ሃለው በልና ሃሎ ስማዕ ደለኹም ኦኬ እስከ ክንፈልጥ ኢና ሓድነትና ንሰምዕዎ ደለኹም ድምፂ اوكي حراي اوكي يسمع الله صقم زلو يمسلننيو انا ندحر سمع الله سلازي نايلوم معلتي غاشانا حفتنا فريتا هايلي كاب استراليا